ॾाढीअ बस इतना करम कमाई रहे गम भेण भिरा दे उजड़न दा सारी कौम दिले सैयदा आजादारा दी नगरी है उंदा वास्ता पे लेना जिंदी अमंत मने दे हो कोशिश कराए सारे मोमे रोंदियां खनाल आमीन दर वक्का है बिन बाजू झंडा हाय हाय बोलो औखा है ते बाउद झड़न वास्ता ही सारे पर्दियां ते मां शर्त होनी इहदे अलाम दा पहरा ਤੈਕੋਂ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਜਦ ਲਾਸ਼ਾਂ ਕਫਨ ਦੇ ਸਿਰ ਜਰਾਏ ਉਹਦੇ ਸ਼ਹਿਰ ਦਾ ਕਫਾਨ ਨਸੀਬ ਕਰੇ ਇਵਨੇਕ ਨਸੀਬ ਬਣਾਈ ਰਾਮ ਤਕਵਾਸ ਤੇ ਸੈਣ ਦੇ ਪਾਸੇ ਦਾ ਲੱਖ ਵਰਸ ਇਹ ਜਦਾਂ ਦੁਆ ਤੈਂ ਤਈ ਪਹੁੰਚੇ ਤਾਲਿਬ ਦਾ ਵਾਰਿਸ ਭੇਜ ਦੇਵੇ ਵਤ ਕੇ ਮਢੇਰ ਬਿਲਾਈ ਰਾਮ ਅੱਗੇ ਬਾਬਾ ਜੀ ਇਤਨੀ ਦੁਆ ਮੰਗੇ ਨਾ ਅੱਜ ਉਹ ਹੁਕਮ ਕਿਤਨੇ ਇੱਕ ਬਾਈ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗੇ ਨਾ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਬਈ ਦੁਆਇਆ ਮੰਗੀ ਕਰੋ ਗਾਨੇ ਬਣਦੇ ਸਹਰੇ ਪੈਂਦੇ ਸ਼ਲ ਮਰੇ ਨਾ ਪੁਤਾਰ ਕਹੀ ਦੇ ਬੋਲੋ ਹੁੰਦਾ ਔਖਾ ਜਿਹਦੇ ਪੁੱਤਰ ਮਰੇ ਬੋਲੋ ਪੂਰਾ ਪਿੰਡ ਬੋਲੇ ਜਿਹਦੇ ਪੁੱਤਰ ਮਰੇ ਪਰ ਨਹੀਂ ਦਿਲ ਦਰਦ ਹੀ ਤਟੋਰਾ ਹੈ ਦਰਦ ਨਾ ਹੋ ਪਿਆ ਸ਼ਾਮ ਹੋ ਗਈ ਆਈ ਘਰ ਤੁਰ ਵਨੇ ਆ ਦੁਨੀਆਂ ਆਰਾਮ ਪਈ ਕਰਦੀ ਹੋਈ ਤੇਰੀ ਆਰਾਮ ਕਰੇ ਆ ਬੈਠੇ ਤੇ ਸਾਰੇ ਰੋਣ ਵਾਸਤੇ ਉਹ ਜਿਹੜਾ ਮੋਮਿਨ ਜਨ ਤੱਕ ਹੈ ਨਹੀਂ ਕਰ ਸੰਗਾ ਹਰ ਪਹਿਲੀ ਨਿਭਵੈਂਦੀ ਹੈ ਨਹੀਂ ਨਿਭਦੇ ਝਾਟਾ ਬੇੜੀ ਦੇ ਜੈ ਮੰਗੀ ਨਾ ਜਗ ਤੇ ਪਿਉ ਮਾਂ
جواب حکم نہیں جو حسین کے سونے بچڑے کی برات سڑا اے پاک ممبر غازی عالم میرے سامنے کھڑے تہاڈا پیار تہاڈی محبت تہاڈا خلوص میں نہیں بھول سکدا جتنے تک زندگی ہے تیرے حق کی دعا کرے سان یہ عزاداری اللہ تجھے نسل جی میں رکھے جی میں کہیں بد نظر دی نظر نہ لگے حسین دا اکبر اس دنیا تے آیا خوبیاں پالیا برکیں جو کہیں بد نظر دی نظر نہ لگے حسین بادشاہ فرمین دے آلیا بھین اے میرے نام دی شفیع شفیع دی لوگ زیارت کر دیں میرے اکبر چہرے تے برکے پاتے لوگ چہرے دی زیارت کیے کر سی میرا آلے پاس رہ کے آدھی گھبراؤ نہیں عبادت رہی ہے جمعہ دا جمعہ دری میرا اکبر منہ تو برکے ٹے سی لوگ محمد دی شفیع سمجھ کے میرے پتر دی زیارت کرے سی دا محرم کربلا دے میدان صدا دے لکھ پر اگر منہ تو برکیٹے ہیں تو جمعے دری قدردان علاقے دے لوگو لفظاں دی قدر کر دیو گل چلی بابا جی مدینے شہر جو دوجا محمد اس دنیا تے آ گیا گل چل دی جے ہائے کریں تو گل پہنچی حلب شہر حلب دے تاجر تاریخ والے نا لکھ دین زید ان دا پتر کوئی نہیں دی ہکا دھی ان دی دھی دی عمر لکھ دین 3 سال ان دا نا لکھ دین ختیجہ زید روایت کے رہن دے جنہ دی میری دھی اس دنیا تے آئی میری دھی 2 کم کر دی آئی ایک اللہ دی عبادت کر دی آئی بیا شام دے ٹائم میری دھی تنہائی چ بہ کے بہ رون دی آئی اگر بندے کا دولت پاو جی زیادہ ہووے دنیاوی شوق بندے بلند رکھ دے یہ حلب دے بہن تاجر ہے ایک دنیا دے کہیں کم نال کہیں چیز نال محبت نہیں این زید کو ہی چیز نال محبت ہے وہ کیڑی چیز ہے کہ بندے دا چہرہ ویکھیا اگر ایک بندہ پسند آ وجہ اس بندے دی تصویر بنے گا باجی گل پہنچی زید تک تاریخ لکھ دین 300 اٹ مال دولت لڑ کے زید مدینے پہنچا اکبر دی زیارت کرنے ہلو جیڑی مدینے آئے اونی بار جمعہ دری آئی شہزادے اکبر منہ تو برکے ٹے ہیں لوگ محمد دی شفیع سمجھ کے اکبر دی زیارت کرتے رہے زہر تر تر اکبر دے منہ درے دا زیارت کرنے دے بعد زہر شہزادے اکبر دی سفید کپڑے تے تصویر بنائی این طریقے نال تصویر ہان اللہ کے اتھے جتا حسین بادشاہ بیٹھے قدموں دے ہاتھ رکھ کے دھیمے دھیمے لے جانا اللہ دے مولا ٹرا ہلا وچواں پہنچا مدینے ہاں ایک حسرت میری پوری ہو گئی ایک حسرت میری بقایا حسین بادشاہ پر میں دے کیڑی حسرت پوری ہو گئی آدھے مولا ویکھو میں تیرے پتر دی تصویر بنائیے حسین بادشاہ پر میں دے ٹرا ہلا وچویں پہنچا مدینے ہیں زیارت کر کے دی تصویر بنا ون دا کوئی مقصد آدھے مولا تیری امامت دی قسم ہے جڈاں دا تیرا اکبر اس دنیا تے آئے گل پہنچی حلب شہر حلب دے جوان بزرگ بچے مستوراں امیر غریب چاندن جو اسا اکبر دی زیارت کروں مولا جڑے اتھوں دے امیر ہیں او خرچ کر کے تیرے پتر دی زیارت کرن آندے پین
جڑے اتھو دے غریب نو آ نہیں سکدے جڑا مومن اجن تک ہائے نہیں کر سکدا آدے مولا تیرے پتر دی تصویر کی جی ونا اے لیسا حل اپ دے مین چاؤ ہائے ہائے ملاو یار ملاو میں جنہ ہائے کر دتی ادی دی تھی ہائے ملاو ہائے ملاو حل اپ دے غریب آ کے تیرے پتر دی زیارت کر سن دروازے تے کوئی سوال یہ ہوئے تو کو منگن در آیا ہوئے پندی کر آیا ہوئے تے خالی وال گیا ہوئے آج مولا میں پند لمبا کیتے میرے دل دی حسرت میرے دل دی خواہش لاہور دی ملکہ طاقت دے میں جرت دے میں میری سین اپنی عظمت واسطے ہی یہ لفظ جتنا اثر عطا کرے میں دھرتی تے اتنے درد نال سمجھاواں جو ہر آزادار دے منہ چوں ہائے دی آواز سن گے نا بابا جی اکھاں کے تیرے بند ہاتھ پیندے کمدن کمدے ہاتھ قدمن تے رکھ کے دھیمے دھیمے لے جے نال دے مولا میرا پتر کوئی نہیں میری ہگا دھیے مولا جے ناراض نہ تھی میں تا اون دھی دا رشتہ میں تیرے اکبر نال کرنا چاہوں اے عطا ہے تیری دھرتی تے جویں ہن ہائی کیتی ہے بھلا ہو بابا بھلا ہو بھلا رشتے دا نام ہے میں کو مومن دے روح والی اکھ دی قسم ہائے بات میں دے ہاتھ دی قسم عباس دے علم دی قسم بابا جی اج دی دی قسم رشتے دا نام ہے اکبر دے بابے تے کرسی چھٹی دی دویا سر تے رکھ کے کربلا والے پاسے منہ کر کے رونا شروع کیتے سی پہلے دے ہتھ پہ کم نے روایت وچ ملدے ہونے دا مکمل جسم کم دے اے گھبرا کے پریشان تھی کے ہاتھ من گیا دے مولا میں معافی منگا مولا نہ روکو مولا میں اپنا خالی ونجن برداشت کرے سن مولا میں تیرے رون برداشت نہیں کر سکتا مولا اتنا میں بھی جاننا نوکراں تے سرداراں دے رشتے اندر جوڑ نہیں ہووے شیعہ تے ہے نہ کرے حسین فرمیندے زید رن نہیں وجہ تو نہ حسین او کے وعدہ پیا کرے نہ اگر میرے اکبر دی شادی ہوئی تو ہو سی تیری دھی نال جوڑا بابا جوڑا جوڑا علی دی دھی نال اگر میرے اکبر دی شادی ہوئی تا ہو سی تیری دھی نال آدھے مولا کیڑا دی ہو سی کیڑی خوش گھڑی ہو سی کیڑا ٹائم ہو سی جد اکبر دی بارات میرے گھر آ سی ای پاک ممبر تے تسا جان دیو میں سید دی دو گلاں دی مجبوری ہے میری پہلی مجبوری ہے میں سیدزادی دا نام نہیں چاہندا میری دوجی مجبوری ہے کدے مومن دی اکھ دی ضمانت میں نہیں چاہندا سیداں اتنی ضمانت چاہندا مومن دے دل وچ قبر ہے حسین اگر حسین دا وعدہ سن کے آزادار دے منہ چوں ہائے دی آواز نہ نکلے نا تے شام دی ملکہ کنوں بہ کے پنا کیوں ہے آدے مولا کیڑا دیو سی جنہ اکبر دی برات میرے گھر آسی سید ٹھڈا صاحب بھر کے دے اکے ٹھجری کو حسین دے لیے اکبر دے واسطے حسین دا وعدہ سن سیدا دے اکے ٹھجری جمعے دری ستارہ نبی الاول پہلا ٹائم میں ہاں سچی ماں دا سچا پتر لوگ میں کو سجے دن حسین حسین او کتے دے نال وعدہ کرے نا ستارہ دے پہلے ٹائم میرا اکبر جیندا ہویا تائیں تیرے شہر آسی میرا پتر سان تے ہویا جڑ گیا ہوتا جڑ گیا والی میں دے قریب آ گیا بابا بھلا ہوئی بھلا ہوئی اگر میں تیرے مزاج تو واقف نہیں تبھی کون ہو سکتے امامت والی زبان سمجھ نہیں سنگا اکبر دی موت سائے مرنا فقط حسین بادشاہ دا کم ہے امام آ جان دا جڑی محبت رکھ کے کھڑا اگر اکبر دی موت رسیا زید موقع تے مر ونیا 300 اٹھ مدینے دے قریب لوگ تقسیم کیتے سی گنو اکبر دی جتی دا صدقہ گنو حسین دے بچڑے دی نلائن دا صدقہ ترائے دی دیا ترائے دیا تو بعد مدینے دا ساجا سیدہ کو ملا آخر دے امام سجاد ملنے لگے سیدہ دا چاچا میں تو کوئی تو نہیں ملنا
میں تک مدینے شہر دے بہر مل سکتا ہاں جی مدینے شہر دے بہر ون کے میرے امام قدم روکے اتو اگا زید روایت کریں دے میں رچے میرے امام سر تو معمل آئے زید دے میں سوچن لگی ہیں آدھے امام دے بارے سوچے دا کھڑا میں رچے اوہ امام میرے امام کھولنا شروع کی تے زید دے کھولن دے بارے سوچے دا کھڑا میں رچے میرے امام اپنے نوہیں ہاتھ بننے شروع کی تے جڑا مومن ہے جڑ تک آئے نہیں کر سنگا دے ہاتھ دے بارے سوچے دا کھڑا میرے امام کمر جھکوئیے آدھے کمر دے بارے سوچے دا کھڑا میں نوہیں ہاتھ متھے طرف کیا دا کھڑے چاچا میں سلام کریں دا میرا لہجہ پکا واہ بھائی واہ بھائی واہ وطن پہنچا لب چھوڑ دیتے وطن پہنچا شام ہو گئی وطن پہنچا پہلا قدم گھر دے اندر رکھے سن گھر والی اگا مت کیا خوش نظر آنے لگتا ہی میں تجارت جب ڈھیر نہ پڑی ہے زیادہ دے قیامت تک اتھوں میرا نفع ڈھیرنے کوئی نہیں حیران ہو کے آدھے اوکی میں آدھے مدینے لے سیئے جان دی آدھے کی میں نہ جان دی ترائے سال میں لئی دیا دیا دی نوکر کی دی ترائے سال میں امام سجاد دے نلے نہ ساتھ کی دیا آدھے اچھا تو اون گھر دی کنیز ہے آدھے ہاں میں اس گھر دی کنیز ہے آدھے اچھا اون گھر دی کنیز ہے نا تک بہت بڑی مبارک دیونا چاہنا میں اپنی دھی دا رشتہ حسین دے اکبر نال طے کراں اگر تہاڈی خوشامد کراں 14,000 دے میں جاننا تہاڈی دھرتی تے سیدا دی قدر ہے باو جی 70 اپنا چاہنا وی زہدا دے میری غربت تو چاہ کے میرے بخت تک تے جو منگے میں تو دتے اج پہلی بار میں منگنا میں تو خالی نہ ولا میں زہد دی عورت دی اج میں بہت خوش ہاں تو سا جو منگ سو میں دیسا زہدہ دے منگ دے یوں کو جان آج دے بعد میرے اور اپنے رشتہ داروں کو منع کر دے ساری دھی دے متھے کوئی نہ لگا پڑے منجا بھائی کی تھی اگے ساری دھی ہونے مدینے والے سیدان دی امانت آج دیکھو جی تشیہ دا ہولڈ ہوئے شیعہ زیادہ ہوئے نتا سا مین چوکن دے علم نصر کرنے ہیں یہ میں گلے باب جی یہ حلب دے بہت مدت آج رہی یہ حلب دے مین چوکی شہزاد علیہ پر دی تصویر لائی یہ تے ایک شونہ جی حجرہ بڑھوئے سا یہ دے چار دروازے رکھے نے سا یہ دے چار نوکر کھڑے نے سا آخری 70 دے وین شروع سب تو زیادہ حلب دے چھوٹے چھوٹے بچے تھے ایک لی نہیں روزانہ شام دے ٹائم جلوس بنا میں نہ اتھا میں نہ جتا شہزادی دی تصویر لگی ہوئی بچے آپ کے اپنے حصے دا چراغ جلا میں نہ تاریخ علی بچے دانا لگ دن بابا جی عبداللہ کیا لگ دن عبداللہ بی ایم بچے کے بڑی محبت ہے لیکن ہی عبداللہ کو کوئی وکھری محبت ہے ان دی محبت دی وجہ تو ان دے کروں دعا منگا میں نہ بھائی بچے آمین آکھے نہ عبداللہ کیڑی دعا منگا ویا تصویر علی پاس دے کے آکھے میرا اللہ تک واسطے حسین دی ماں دے خالی ولن دا سب کو اتنے تک موت نہ دے وے جتنے تک بھر رہے دی برات اکھی نال نہ دے بھلا ہو یار جے بھلا ہو ہت ہت مر گا اینو اتنے انتظار اینو اکبر دے بابے تو لٹ پائے ہائے لٹ پنا بولو پہلے بین کرو منا ہوئے جی میں تری دھرتی تھی عطا ہے اوہ میں اچھی ہائی کر لیں اچھا بابا بھلا ہو بھلا ہو بھلا ہو بزرگ یہ ہوں دے دل دا درد ہے ادھے ہی کواری بات تک کیا تھی اکبر دے بابے دے بولو پورا پنڈال بولو اکبر دے بابے تے لٹ پائے گئی ہے لٹ پنا 28 رجب اکبر دی برات مدینے پوری میں زاد سیدا میں پر درانا براتیاں دا اتنا رش ہے اکبر سکی بہن یاد اللہ یا کرے محمد جا کے
سیدان بولو چاک دعا پی منگ سیدہ دا دعا منگی کرو بھرا پر دیس دعا ویندائے بھیڑ بھرا قرآن دا نرے پھر اکبر بھیڑ دے مامل دے نارنے بھیڑ مامل دے لے گیا جے تو نرے میں لکھوے دیا آل اکبر مامل دے نارنے بھیڑ مامل دے لے میں تری چڑی جائیں تو شاباش تھوڑے میں کھولے سے باوی اکبر کی برات مدینہ ٹری مکے پہنچی اب ذی الحجہ اکبر کی برات مکے ٹری دو محرم میں کربلا پہنچی میں سید ہاں میں تیرے میلاد تو واقف ہاں تو سخت میں سنوا میں پرندا دی کہنا ادب کی دھرتی ہے جے ادب کی قدر کرے گا میں ایویں پر درانا چھیل دی دیگر کو بڑا تے اندا اتنا رس و بے کھان دی پانی پی لے رہے اکبر دیا بھیڑا تسیا رہ گئے کانڈی پاری پی دے رہے اکبر دے چھیا مینا نویر یہ عطا ہے اکبر دے بھابے دی تیری دھرتی دے جنگی ہوگی ستویں دری اٹھویں دری باہلی امیران دیا شادیا راست دیا دے غریبان دیا شادیا راست دے رہے اکبر دی دے شادی براتیاں دراس بدنائی دکھوئے نا بولے جڑے سید بادشاہ دے تو بدنائی دوا تلانے 3000 فوج دے دست آگے ہر کرشن اکبر دے بابے سنے وقت لانے 2000 فوج آگے ہر کرشن اکبر دے بابے سنے وقت لانے 3000 فوج دے دست آگے جڑے مومن نے منات کی دے دے جانتا تو ہے نہیں کر سنگا 3000 دے نامے حسین آدھے حالیہ بھینا مدھ جلہ بھین بھرا دے گلت نام پا گیا دے 3000 فوج رونن ہے 2000 فوج رونن ہے آئی تا 3000 فوج رونن ہے پیڑ دے گلچ میں پا کیا دے گلا آئی 3000 فوج رونن ہے اکبر دے چاہتے لاغے پیڑ بھرا دے گلچ میں پا کیا دے حسین میں اکبر دے شاہد آواز دے پلے کنٹرول کرے سے کنٹرول کرے سے آسے ہلا ہوئی لابا ناویں دری ناویں دی رات آخری رات میں تیرے تن محرم کرے تیری میری گئے وے سے مالی ناویں دی رات سکھیوں دیے نزاری جائی میں خود ساتھ آئیں دی رات سکھیوں دیے جڑے تریاں جوان بیٹھے ہو ناویں دی رات ہمیں تریے بینا کھولا کے دن حسین سارے اکبر پہ آنکھ آزان سناوے سیادہ دے میرا سانا بجرا آیان سنا اکبر پہ اللہ اکبر علی دیدی آگے مایا قرآن بند کرا میرے اکبر دی آخری اذان آدی چڑھ ملے میرے برے دلے دب حسنا حسنا جوان حسنا بھیڑا کو نصیب آتا اکبر جان مکوی حسین جماعت کرے دانی دری چڑھ پہ باگی کربلا دے میدان شہزاد جو پہلا شہید شہزاد علی اکبر جے کو پرچی لگی تے علی گیا پتھراں دا ماتم گی دے اجا اکبر قرآن کے نئے رنیاں شبیر قاسم دے ٹکڑے چھوڑ گئی گھول اجا قاسم قرآن کے نئے رنیاں شبیر مہمانہ دے نا دے وین کو دے اجا مہمانہ قرآن کے نئے رنیاں شبیر یا جا وین کی دے دو ہر پردہ دا رکھ چادر سدا لی ہے سیادیت کے مرد رہ گیا دے لوگوں میں غریب میرا غازی لہ گئے آل میری کے مار ٹوٹ گئی ہے میری دید بیٹھ گئی حوصلہ میرا بھیڑا حوصلہ میرا بھیڑا بس ختم شبیر خوش گیا سیدہ باری جھولی چاہ کے دعا پہ مانگا میری مجلس سے سیدہ دا امیر ہی بیٹھن میری مجلس سے غریب ہی بیٹھن جڑے امیر ہو سکتے ہیں ویلے دا مالک تے بچہ میں نصیب کرے جڑے غریب ہو سکتے ہیں ویلے دا مالک تے کو وسیط وسیط رزق عطا فرمائے باوری پتر دی شادی ہوئے پیو امیر ہوئے حسرت ہی پیو بیرن غریب ہوئے حسرت ہی کیری حسرت ہوندی ہے پہلی حسرت ہوندی ہے میں سونا لباس پاؤں
تیجے ساتھوں دیو میں سانی سوار کے سفر کرا کہندہ دلو کے تسیہ سمیت کے ماں آفت کرے اکبر دی شادی حسین دی سواری نیزے بچوند ہونڈے سنگر کتنے ہاتھ ہیں جیرے اللہ بنائے بھی اکبر دے ماتا واسدین باو جی کتنے آنکھیں جنہیں بڑھیں گی اکبر دیزم واسطے ہیں باگری امان صاحب ہون شروع کرنے لگا اکبر دی برا سکھ نہیں کری کتنے ہی ترائے گھنٹے کتنے ہی چار گھنٹے کتنے ہی پانچ گھنٹے بھی کیا جی ہم ہو رہے جیتا ترائے بھی جیوں بھردہ جیچے نے بھی ہلان دھوے جیچے نے انہوں حلہ کے سہر سجائے جا اکبر دی برا دانے بچے انتظار چنج اکبر دی برا دانے جوان انتظار چنج اکبر دی برا دانے ستارہ دا پہلے دن تیرے اکبر دی برا دھلب شہر پہنچے جیرے کریا جوان بیٹھے ہو اے جوان اکبر دی صاحب تھار کیے جی کا اکبر دی تصویر لگی ہوئی ہے یہ زید نوکر دی اکبر دے جورے تیری گا گئی ہے اتا ہے جیتا زید میں تا دے کس پر چھوڑ جان دے لوٹ پہ گئی آدھے اٹھے جے کنٹرول کرے سب تھوڑا میں کھوڑ حسرہ حسرہ بھی ماں کو نصیب ہوئے اور بھیڑے کو نصیب ہوئے جڑے بچے ماتم کر کے رونے پہے جتنے بلو ماتم کر کے رونے پہے جتنے جوان ماتم کر کے رونے پہے تھوڑا میں انتواز کھلے سے جب بابا جی سے یہ راجہ میرے پہلے لو یاد ہے زیدی بھی ہے جی میں ٹھیکا لے پاسے پانی ہے میں اتا ہے جی پہ سجاد رکھ رہو گا دلت میں تے پہ جو دے کے دی میرا سلام ہوئی ہے آدھے جاتے میرا بھی سلام ہوئی ہے آدھے اللہ میں آدھے جا سجا دے کمال کی جو کہ یہ رات کو دے ہوئے ہو مٹی دوا کیا رہے کہ میں کو دے اللہ میری اکبار چکا تغار کی یہی میں نہ تھی یہ چکا نہ تغائے تغبار بھی پیشی اچھا بابا پا جائیں گے جنہی جمانہ بھی حالت بن گئی ہے دل در گئے زندگی جب پتہ کوئی نہیں حکمیں سنیں گے میری زبانی قصہ سنے انہا جمانہ ماتم کی دائے انہا بچہ میں ہوتے ماتم کی دائے جس ہم بجیوں کے رو دیا کھنال ماتم کی دائے میری زبانی قصہ سنے دے تو سب ہو پائے سجادی زبانی سے سنے آدھے تو سجا دے میں کنے سال سامنے رہا سر گئے دے سیدہ دے میرے قومے دے جنہا کھوڑے کی کردے نالے کے دے سیدہ دے میرے چاچے دے زید مکی دے بیٹھے اکبر دے دے اللہ دے تیرے سال اے سال کے دے بابا پڑی مجھا رہے پورا پندال آنکھے تبیر پر ہوئے نا چلو وین سنو جیڑا وین تیری دھرتی سننا چاہتی ہے جتنے مندے ماتم کر کے رونے پہو بابا جی لکھا ہے میرے بھیڑا آگے جوڑ دے بابا جی جیڑا وین سنو نا زائد کو پک لگے نا اکبر دا سارے اکبر دی سام کے لئے آکے سہے جھولی بدھا کے ایک ویڑ کی دمیر سنی بنا روکی آدھا کھڑے جیڑا سانا ساری ہے ساموتے یہ سر پویا پلے نامے میں کو لگدا ہے پائے لٹ گئی ہے گانے بھی کویا نہیں کرنا برداشت یہ دادا ہی نا جیڑی نا بھی حالت بن گئی ہے نہیں کرنا ہی نا برداشت حسنا حسنِ نال کو بھی دیا جنہ گلیاں بلہرہ چلونے ہیں میں کہہ دیا کہ ہمارا ماتم کرو میں تا بار بار ادا پیا کسا کنٹرول کرو میں تا بار بار ادا پیا کسا کنٹرول کرو شہد رو میرے گھر والے کون سے دوئے شہد تیرے دروازے پہ کھڑی ہے شہد ابھی مر گیا ہاں میں مر ہو گیا اب یہ اللہ ماں نے ایک بار جدر آتا آنے تو مرن کی دعا کی مانگنے ہیں شہد ماں تو ماتم کر کے آدھا کھڑے ہیں او جیدی مرن تصویر بنائی ہے
ਜਿਹੜੀ ਇਹਨਾਂ ਦੀ ਹਾਲਤ ਬਣ ਗਈ ਹੈ। ਬਾਬਾ ਜੀ ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਛੋ ਦੇਣਾ, ਜਵਾਨੀ ਹੋਈ ਆਖੇ ਤਾਂ ਛੋ ਦੇਵਾਂ, ਪਰ ਹਾਂ ਕਦੇ ਹੱਥ ਖੜਾ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦਿਮਾਗ ਮੇ ਹੋ, ਕਦੇ ਹੱਥ ਖੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰਾ ਬਿਨਾਲ ਹਲਕੇ ਦਿਮਾਗ ਮੇ ਹੈ। ਹੁਣ ਦੇਖੋ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੇ ਰੱਖਣ ਦਾ ਵਾਸਤੇ ਆ, ਦੇਖੋ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਦਾ ਵਾਸਤੇ ਆ, ਹੁਣ ਰੋਣ ਆਵੇ ਤਾਂ ਮਾਤਾ ਵੀ ਵੇਖਣੇ ਜਿਵੇਂ ਹਲਕੇ ਚ ਖੜ ਕੇ ਖੜੇ ਨੇ ਆ, ਜਿਹਨਾਂ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚ ਰੋਣੇ ਸਹੀ ਰਾਜਾ, ਤੁਸੀਂ ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਪੜਦਾ ਪੀਆ, ਤੁਸੀਂ ਹੁਣ ਵੀ ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਛੋ ਦੇਵਾਂਗਾ, ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਪੜਦਾ। ਉਹ ਵੇਲੇ ਸਹਿਦੀਆਂ ਨੇ ਕੋਈ ਚਾਦਰ ਖੁੱਲ ਗਈ, ਆਵਾਜ਼ ਨਾ ਖੱਟਾ ਥੋੜਾ ਆਵਾਜ਼ ਵਧਾ, ਉਹ ਵੇਲੇ ਸਹਿਦੀਆਂ ਨੇ ਕੋਈ ਚਾਦਰ ਖੁੱਲ ਗਈ ਹੈ, ਉਹ ਥਈਏ ਜਿੱਦਾਂ ਅਲੀ ਦੀ ਵੀ ਬਣੀ ਆ, ਕਦਮਾਂ ਦੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਜੇ ਬੀਬੀ ਬੱਚੀ ਕਾਮੇ ਜਦੋਂ ਰੁਖਸਾਰ ਜ਼ਖਮੀ ਹੈ, ਬੀਬੀਆਂ ਜੇ ਮੇਰੀ ਕੀ ਹੋਇਆ ਭਾਜੀ ਦੇ ਰੁਖਸਾਰ ਜ਼ਖਮੀ ਕਿਉਂ ਹੋਏ, ਬੀਬੀ ਦਾ ਖਿਆਲ ਹੀ ਹੋਇਆ ਪੂਰਾ ਪਿੰਡ ਆਦਮੀ ਹੋਇਆ, ਪੂਰਾ ਪਿੰਡ